برادر مکرم قاری ہارون یاسر بگوی صاحب نے حصہ پایا اللہ دی توفیق دے نال، اور محترم عبدالغنی محمدی صاحب ماشاء اللہ انہوں نے بڑے پیارے اشعار سنائے نے، شان صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انہوں کی عصمت اندر، میں بھی چلو حصہ پا دینا، ساڈے ایک بڑے پیارے بھائی نے محترم بھائی محمد شفیق والا صاحب محمدی نہاری لاہور والے، انہوں کا حکم نامہ ہے، چلو میں پورا کر دینا۔ مینو لئی نہ پھرو اینا شہراں دے وچ، مینو لئی نہ پھرو اونا شہراں دے وچ، دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ۔ مینو لئی نہ پھرو اونا شہراں دے وچ، دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ، دل کردا اے میں روزے دے پاسواں۔ محمدی صاحب دل کردا اے میں روزے دے پاسواں، اس جنت تو کدی نہ اداسواں، لکھیا جاواں ہائے لکھیا جاواں بلالا تے زبیراں دے وچ، دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ۔ ماشاءاللہ استاد جی، لکھیا جاواں میں صدیقاں تے صحابہ دے وچ، لکھیا جاواں بلالاں تے خوباں دے وچ، لکھیا جاواں میں لکھیا جاواں حسان جائے شاعراں دے وچ، دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ۔ ماشاءاللہ اور اگلے دو شعر جڑے نے وہ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ، انہوں نے انداز ساری سنا دیا، شیر پاکستان صاحب بھی سنا دے ہوں نے، چلو میں بھی کوشش کر دینا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے انداز وچ۔ ساڈا پیر سچا پیران دا پیر سجنا، ساڈا پیر سچا پیران دا پیر سجنا، جیدے نام نے کلیجہ دیتا چیر سجنا، ہن مڑ مڑ نہ پیجو مینوں غیراں دے وچ، دل لگدا محمد دے پیراں دے وچ، صلی اللہ علیہ وسلم، دل لگدا نبی جی دے پیراں دے وچ، میں تے کال اللہ کالا رسول منیاں، شرک و بدعت والے بت نوں میں ہتھی بنیاں، شر چھڈ کے تے حصہ لیا خیر دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ ہن شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب ناظرین نال جی، تہاڈی ضلع قصور دے وچوں تے دو ایتاں یزدانی صاحب دے انداز تے دو شیر پاکستان دے طرف تے استاد جی سنا دے، نہیں تسی پہلے تسی پھر استاد جی پہلے تسی ہن شیر پاکستان سے پہلے تسی سناؤ، مان لو چلو جی شیر سنا دیو جو آندے رہو سنا دے حضرت شیر پاکستان دے انداز دے حاجی عبدالرزاق صاحب جو کہ سٹی سینٹر لاہور والے، ماشاء اللہ اللہ انہوں نے سلامت رکھے، بڑی محبت کرتے ہیں، اور مجھے پتا ہے جناب اب مجھے دسن دیا یار حسان ماشاء اللہ مجھے نظر آ رہا ہے اللہ کے فضل و کرم نال، غازی اسلام حافظ حسان علی ظہیر صاحب یزدانی سٹی سینٹر الہ آباد والے، وہ بھی تشریف فرما نے قبر، ہاں بھائی بالکل ہی تو حکم نامہ آ گیا جی عبدالرزاق صاحب دا اور حافظ احسان علی ظہیر صاحب حافظ اللہ تعالیٰ دا، کیڑے شعر آئی صاحب تاہا دی شان والیا، فلکاں تے جان والیا، تاہا دی شان والیا،
ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਣ ਵਾਲਿਆ ਤਜ਼ਕਰੇ ਨਿਆਮ ਤੇਰੇ, ਤਜ਼ਕਰੇ ਨਿਆਮ ਤੇਰੇ ਹੁੰਦੇ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਤੇਰੇ, ਤਜ਼ਕਰੇ ਨਿਆਮ ਤੇਰੇ ਹੁੰਦੇ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਤੇਰੇ, ਸਾਰੇ ਵਿੱਚ ਜਹਾਨ ਤੇਰੇ, ਸਾਰੇ ਵਿੱਚ ਜਹਾਨ ਤੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਗੁਲਾਮ ਤੇਰੇ। ਬੱਕਰੀਆਂ ਚਰਾਣ ਵਾਲਿਆ ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਣ ਵਾਲਿਆ ਉਸਤਾਦ ਜੀ ਅਰਬ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਈਏ ਜਿੱਥੇ ਬੱਕਰੀਆਂ ਯਾਰ ਚਰਾਈਆਂ, ਅਰਬ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਈਏ ਉਹ ਜਿੱਥੇ ਬੱਕਰੀਆਂ ਯਾਰ ਚਰਾਈਆਂ, ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਮੈਂ ਬੋਸੇ ਦੇਵਾਂ। ਕਾਰੀ ਹਰੂਨ ਯਾਸਰ ਸਾਹਿਬ ਕਦਮ ਕਦਮ ਤੇ, ਕਾਰੀ ਉਬੈਦੁੱਲਾ ਹਸਨ ਸਾਹਿਬ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਮੈਂ ਬੋਸੇ ਦੇਵਾਂ, ਜਿੱਥੇ ਤਲੀਆਂ ਸਰਕਾਰ ਨੇ ਲਾਈਆਂ, ਬੱਕਰੀਆਂ ਚਰਾਣ ਵਾਲਿਆ ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਣ ਵਾਲਿਆ ਤਾਹਾ ਦੀ ਸ਼ਾਨ ਵਾਲਿਆ, ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਣ ਵਾਲਿਆ ਸ਼ਾਨ ਸ਼ਾਨ ਤੇਰੀ ਬੱਲੇ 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 ਬੱਲੇ, ਸ਼ਾਨ ਤੇਰੀ ਬੱਲੇ ਸ਼ਾਨ ਤੇਰੀ ਬੱਲੇ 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 ਬੱਲੇ, ਸ਼ਾਨ ਤੇਰੀ ਬੱਲੇ ਬੱਲੇ ਰੱਬ ਵੀ ਸਲਾਮ ਕੱਲੇ, ਸਾਰੇ ਪੜੋ ਦਰੂਦ ਰਸੂਲ ਉੱਤੇ ਤੇ ਰੱਬ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਇਨ ਅੱਲਾਹ ਵ ਮਲਾਇਕਤਹੁ ਯੁਸੱਲੂਨਾ ਅਲੈ ਨਬੀ ਯਾ ਅਯੂਹਾ ਅੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਸੱਲੂ ਅਲੈਹਿ ਵਸੱਲਿਮੂ ਤਸਲੀਮਾ, ਸਾਰੇ ਪੜੋ ਦਰੂਦ ਰਸੂਲ ਉੱਤੇ, ਰੱਬ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਮੁਹੰਮਦੀ ਸਾਹਿਬ ਉਹਨੂੰ ਪਤਾ ਸੀ ਕਈਆਂ ਨੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ, ਤਾਈਓ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਤਾਈਓ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਦੇ ਪਾ ਦਿੱਤਾ। ਰਫੇ ਸਾਣੀ ਲਈ ਜ਼ਹੀਰ ਸਾਹਿਬ ਆਪ ਪੜ੍ਹੇ, ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਪੜ੍ਹਨ ਸਾਰੇ, ਸਾਨੂੰ ਪੜ੍ਹਨ ਦਾ ਹੁਕਮ ਸੁਣਾ ਦਿੱਤਾ। ਉਹ ਨਾਜ਼ਰੀਨ ਸਾਮਈਨ ਮੁਸਲਮੀਨ ਸਾਰੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਓ, ਸਾਨੂੰ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਉਮਤੀ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਸ਼ਾਨ ਤੇਰੀ ਬੱਲੇ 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 ਬੱਲੇ, ਰੱਬ ਵੀ ਸਲਾਮ ਕੱਲੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਥੱਲੇ, ਸ਼ਾਨ ਤੇਰੀ ਬੱਲੇ ਬੱਲੇ ਰੱਬ ਵੀ ਸਲਾਮ ਕੱਲੇ, ਰੱਬ ਵੀ ਸਲਾਮ ਕੱਲੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਥੱਲੇ। ਬੱਕਰੀਆਂ ਚਰਾਣ ਵਾਲਿਆ ਚਾਦਰਾਂ ਉਸਤਾਦ ਜੀ ਆਈ ਐਮ ਵੈਰੀ ਸੋਰੀ ਚਾਦਰਾਂ ਵਿਛਾਣ ਵਾਲਿਆ ਫਲਕਾਂ ਤੇ ਜਾਣ ਵਾਲਿਆ ਅੱਲਾ।